پهريان سڄو ويڙهو گڏ هوندو هيو ۽ سفر جو سڄو سامان سرڙو به گڏ هوندو هو ۽ هاڻي خبر اٿئي ڪيترو کڻي سامان ڪيترو کڻنداسين. توهان ئي هلي هوتوء کي سمجهايو. هلي سمجهايوس ته ضد تان لهي وڃي. مجيري، ابا توکي ته خبر آ نه هوتو ڪيڏو ضديرو آ. ڳوٺ جا حالات صفا برا لڳا پيا آهن. سوچان ٿو جيڪر توهان ٻه ٽي رپيا ڏيندو نه ته مان ڳوٺ ڏئي ايندس. وسايا، اهو ته تو سٺو سوچيو آ. سڀئي اسان جي انتظار ۾ هوندا. سڀ بک تي ڇڏي آيا هئاسين. سفر کان ڊڄين ٿي؟ نه. پوء چهري تي اداسي ڇو آهي؟ ولر کان وڇڙڻ جو ڀؤ آهي. امان ۽ بابا ته ضد تان لهن ئي نٿا. ڪنهن جي ٻڌان؟ مڙ يار هو تون مڙ. بابا هن کي زبردستي ٻڌي ويهاربو. مڙندو ڪونه. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.